مکران ءِ ریاست ءِ یک گونڈیں بیپاری شہر پسنی ءَ کودا ابراہیم بلوچ ءِ بچ کودا درا خان بلوچ ءِ لوگ ءَ یک انچیں شخصیتے 1913 ودی بوتگ۔ کسا نزانتگ کہ اے چک نہ ایوکا برصغیر پاکستان و ہندوستان ءَ بلکیں سرجمیں دنیا ءَ اللہ رب العزت ءَ ہما شرپ نامداری بخشتگ کہ اے تاریخ ءَ روچے مروچی شموشگ نہ بیت و مروچی آ حاجی محمد اقبال بلوچ ءِ نام ءَ پجارگ بیت۔ حاجی محمد اقبال بلوچ بندات ءَ چہ محنتی و ایماندار، انسانیت ءِ جذبگ ءَ چہ چکار ات، پرچا کہ آئی ءِ تہا ہما تیوگیں قابلیت بوتگاں کہ یک قابلیں واجہیں پس ہدا مرزی حاجی محمد اقبال بلوچ یک اللہ ءِ نیکیں بندگاں چہ، اللہ ءِ محبوبیں بندگاں چہ، اللہ ءِ دوستاں چہ یکے ات۔ آ دنیا ءِ تماہ ءِ پشتا نیست ات۔ آ یک مخلصیں مردمے است ات اور آئی ءَ ہر یکے واسطہ جہد کتا، ہر کسے کہ تکلیف ءِ توکا بوتا، منی ابا آئی واسطہ ہمیشہ کمک، آئی کنگ ءِ واسطہ ہمیشہ لنگ بست ہر وقت۔ منی پس ہمیشہ آئی ہبر سر زور دات کہ بلوچ اتحاد بہ باں، بلوچ یک دگرے گوں ہمگرنچ بہ باں۔ بلے افسوس کہ منی قوم اے ہبرا انگت تک سرپد نہ بئیگ ءَ ایں۔ اور ما وتی کوشش کنگ ءَ اوں، منا اللہ باز موقع داتا اور ما احسان مند اوں وتی پروردگار عالم ءِ۔ اور منی ذات ءِ توکا ہرچی کہ شری انت، ہرچی کہ شری انت، اے درست اللہ ءِ فضل و کرم اور منی والد صاحب ءِ برکتا چہ منی توکا شری انت۔ حاجی صاحب پسنی ءَ ودی بوتہ، پدا یک باز مزنیں کاسموپولیٹن شہر کراچی ءَ اتکہ اور وتی کاروباری سرگرمی، وتی دگہ انچیں معاملات، زندگی اڑ و جنجالانی تہا کراچی پیمیں شہر ءِ توکا یا دنیا ءِ دگہ ہر جاگہ ءَ شتہ کاروبار کتہ، وتی بلوچ بے حال نہ کتگ انتی۔ تو اے آئی یک انچیں کردے استا کہ آئی ءَ چہ ما آئی ءِ زاگ ءَ ما ہم متاثر بوتگیں کہ آئی ءَ چوش نہ کتا کہ وتی زمین ال داتا، وتی مردم ال داتا، بلکیں انچیں جاگہے ءَ ہمکا محنت کتگی اور آئی ءَ چیزے حاصل کتا، آ پہ وتی راج ءَ داتگی۔ آئی ءِ تہا آئی ءِ ایئرلائن سروس، آئی ءِ تہا آئی ءِ کاروباری سرگرمی، آئی ءِ تہا آئی ءِ ہرچی آئی ءِ بوتا، آئی ءَ ہما مردم ءِ واسطہ کتا۔ چو تو والد صاحب ءَ باز کار کتا اور آئی توکا بزنس بھی کتا، سوشل ایکٹیویٹی بھی بوتا، مردمانی گورا نند و نیاد بھی بوتا اور اے درو چیزاں ابید بزنس مین باز آں، سوشل ایکٹیویٹیز کنوک باز آں، فلائی کنوک باز آں، سیاست کنوک باز آں، اے درو کار والد صاحب ءَ کتا، لیکن آئی گنا درستاں چیز جو شرے جو منا چیزے جو انسپائر کن والد صاحب ءَ، آ ہمیشہ کہ راج دوستی۔ اور ما سمجھاں کہ اے راج دوستی ہیں کہ جو اے مئی توکا بھی انہیرنٹ بوتا۔ اے تو لیڈر بوتگاں، اے بردباریں مردم بوتگاں اور نامی گرامی مردم بوتگاں اور یک قوم پرست مردم بوتگ۔ قومیت، قوم پرستر بوتگ اور گریب نوازے بوتو۔ کسے گریبے گربہ آئی کرا شتا تو آئی باقاعدہ مدد کتگ۔ حاجی اقبال ءِ جند بلاہیں مزنیں مردمے بیتا، پرچا کہ ما ہمے زانیں کہ مئے علاقہ، کوسٹل ایریا، خصوصاً اورماڑہ، پسنی، گوادر، جیونی، اے علاقہاں ابید چہ حاجی اقبال ءَ دگہ مردم ہم باز بیتا، مزنیں کہدا بیتگاں، میر بیتگاں، بلے چو کہ حاجی اقبال ءِ نام ءَ، آہانی نام چو نہ ایں۔ اے علاقہ ءِ گیشتریں مردم وتی زمانگ ءَ آ مردم، بلکہ انیگیں مئے دور ءِ مردم درو حاجی اقبال ءَ زاناں۔ سید جی، شرتریں گپ ما وتی والد صاحب ءِ تہا اے دیستا کہ آئی ءَ دنیا ءَ وتی وڑا چارتا اور خدائے رضا ءَ چی اور خدائے کمک ءَ چی آئی ءَ ہما کار کتگاں جو آئی ءِ دل ءَ لوٹتا۔ ایشی تہا سید شرتریں اور مزیدار گپ ہمیش انت کہ منی پس ءَ وتی نام اقبال وت ایر کتا۔ آئی ءِ پس پیرکی یا جو گسے نام تھا، آئی چی برخلاف آئی ءَ وتی نام اقبال وت ایر کت۔ اور انی بچا کہ آئی ءِ جو ما اولاد ایں تو آ درستانا ہما نام ءَ زورگیں کہ اقبال مئے نام ءِ سرا است۔ اور منا باز وش بی کہ باز مردم منا اشرف اقبال ءِ جاگہ ءَ اقبال گوشاں لوٹاں، تو ما سمجھاں کہ مرچی بھی حاجی اقبال باز زندگی۔ واجہ حاجی اقبال ءِ بارہ ءَ یک ہیال ءَ کہ آئی ءَ بکالانی گوما ہم انصاف کت و آئی ءَ جاگہ داتنت ءُ مرچی چوشیں مردم نے۔ قومی سوچ نہ بئیگا چہ کراچی ءِ پشتا ما باز بیک شتگیں، ہمے واسطہ کہ ما قومی سوچ ایر نہ کتگ۔ بلے اے واجہانی دیوان ءَ ہمے گپ ءَ کہ قومی سوچ ءِ حوالہ ءَ کار کنگ بہ بی، ایمبولینس بہ باں یا دگہ انچیں سوشل ویلفیئر کار بہ باں، اشانی واسطہ فنڈ جمع کنگ بہ بی۔ لیکن مستریں ءَ چہ مستریں ہما دیوان توکا واجہ حاجی اقبال ءَ 20,000 ءِ اناؤنسمنٹ کو، ارلی 80s ءِ گپ ءَ، ارلی 80s ءَ 20,000 یک مزنیں ویلیو ءَ۔ آئی ءَ چہ رند ما شتیں واجہ ءِ کرا نشتیں، ما دگہ بہ سنگت تو ما گو واجہ شاباشی شما ہستیں یک شریں حب و واہگے اظہار کو تو درستاں چہ گیشتر قربانی دئیگا تیار ہے۔ تو آئی ءَ گو شما نزانے اقبال ءَ، شما کار بکنے، حاجی اقبال شما پشتا، اے ہچ نہ آں۔ اشاں چہ ما 10 گنا زیادہ بھی شما مدد کت کناں، بلے شما کار بکنے، قوم واسطہ کار بکنے، ما حاضر۔ حاجی صاحب، ہما زمانے ما باز کسان بوتگیں کہ آئی دامے بوتا، ما دیستا کہ وتی کاروباری بھی حوالے ءَ اور کستے سیاست ءِ بھی حوالے ءَ مسلم لیگ ءِ تہا بوتگاں اور ایوب ءِ منی خیال ءَ باز کلوزیں قریبے کہ استیں ایشانی تعلقات بوتگ انت۔ تو اکثر ما دیستا کہ ڈنے ڈیلیگیشنز کہ اتکگاں منا یاد انت، کدی کدی ما اخبار چارتگاں تو حاجی صاحب ءِ تصویر ما دیستگیں، باز خوش بیتگیں۔ حاجی صاحب کہ استیں ایوب ءِ گوں ملگ انت، چائنیز اتکگ اتاں، ہما چائنیز پرائم منسٹر ءِ گوں کہ استیں ملاقات کنگ ءَ۔ تو آ زمانہ ءَ باز مزنیں، حالانکہ مئے وتی آ ٹائم ءَ سیاست ءِ بالکل کنسپٹ ہی نہ بوتا ذہن ءِ تہا۔ لیکن ما اے ذہن ءِ تہا بوتا کہ بھئی اے مئے کہ استیں مزنیں مردمانی لیڈر انت، قوم ءِ۔ باز مخلصیں، شریفیں مردمے۔ یہ نہیں کہ ما یہ منی نانا ءَ ما گوشگانے۔ شریفیں مردمے، غریب پرور مردمے، سجیں پسنیگ ءَ گوادر مخلوق اتکگ اتاں، خیال کتگ ءَ۔ اور تعلیم اکا زیادہ نہ، لیکن وتی تعلیم ءَ چہ زیادہ یہ بردباری باشعوریں مردمے۔ مئے پسا مارا ہمیشہ پراپر وے سرا برتا۔ مئے پت تا مارا کدی، مطلب، غلط چیزیں توکا مکوتگی تھی، مارا فوراً منع کتگی تھی، سختی سرا مئے پیش اتکگی تا۔ مئے پت ماڈرن ہی بوتا، مطلب، شلوار قمیص بھی گورا کتگی، پینٹ شرٹ بھی گورا کتگی۔ اور مطلب، آئی ہر چیز، مطلب، اگر ما یہ یاد کنیں تو ما یہ پیما بوت نہ کنیں۔